محترم سامعین، السلام علیکم۔ آج میں آپ کی خدمت میں شاکر شجاع آبادی صاحب کی ایک شاہکار غزل لے کر حاضر ہوا۔ بلاشبہ معنویت اور تغزل کے اعتبار سے اس غزل کا شمار ان کی سرتاج غزلوں میں ہوتا ہے۔ غزل کا مطلع ہے: فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳلیندے شام۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳلیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بھکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، انہاں دے ٻال ساری رات روندن، بھکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بھکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندے شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندے شام تھی ویندی۔ کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیاں شام تھی ویندی۔ پلا خالی خیالاں دے پکیندیاں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات میݙی ہے، چلیندیاں شام تھی ویندی۔ اس کا ترجمہ کچھ یوں بنے گا غزل کا: جب افکار کا سورج ابھرتا ہے تو سوچتے سوچتے شام ہو جاتی ہے۔ آج کل میں خیالوں ہی خیالوں میں سکون کو تلاش کرتا رہتا ہوں، حتیٰ کہ شام ہو جاتی ہے۔ جو لوگ سارا دن دوسروں کے بچوں کو سنبھالنے اور کھیل کود میں مشغول رکھتے ہیں، ان کے بچے ساری رات روتے اور بلبلاتے رہتے ہیں، جبکہ وہ دوسروں کے بچوں کو سنبھالنے اور کھیل کود میں مشغول رکھنے میں شام کر دیتے ہیں۔ اے مالک دو جہاں، معلوم نہیں آپ غریبوں کی دعاؤں کو کس طرف پھینک دیتے ہیں کہ ہمیشہ ان غریبوں کو آنسوؤں کی تسبیح پھیرتے پھیرتے صبح سے شام ہو جاتی ہے، مگر ان کی مراد بر نہیں آتی۔ کسی دن تو آخر دکھ ٹل جائیں گے، کبھی تو سکھ کا سانس بھی لوٹ آئے گا، کبھی تو سکھ کے سانس بھی لوٹ آئیں گے، مگر ہر روز خیالی پلاؤ پکاتے ہوئے صبح سے شام ہو جاتی ہے۔ اے مالک، اتنی رعایت کر دے، اے میرے رازق، اتنی رعایت دے دے کہ ہم ساری نمازیں رات کو ہی پڑھ لیا کریں، کیونکہ ہمیں اپنی رات کی روٹی کا بندوبست کرنے کے لیے سارا دن محنت مزدوری میں صبح سے شام نکل گئی۔ شاکر، میں بھوک کا ستایا ہوا ضرور ہوں، مگر سخاوت میں حاتم طائی سے کم نہیں۔ میری قلم خیرات بانٹتی ہے اور اسے چلاتے چلاتے مجھے صبح سے شام ہو جاتی ہے۔